ایکوں سائیڈ تے کرو جی، تھوڑا جیہا اتے کرو جی۔ بس ٹھیک ہے بھائی۔ التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عینا حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ صلوات پڑھو آل محمد دی پاک۔ ہر مجلس دے وچ آہدا رہناں، صلوات عبادات دا جُڳ ہے، صلوات عبادات دا سُݨہپ ہے۔ سوہݨی تے ستری ہوئی صلوات بھیجو آل محمد دی پاک۔ بڑی مختصر جی، جی۔ دوبارہ ایسی بستی میں کبھی جانا نہیں ہوتا۔ وہاں مسجد تو ہوتی ہے، عزا خانہ نہیں ہوتا۔ اور علی کی ذات کو جس جس نے بھی پہچانا نہیں ہوتا، رویہ ان کی ماؤں کا شریفانہ نہیں ہوتا۔ کوئی زیادہ دیر سماں خراشی نہیں۔ قبلہ ہوݨاں منبر تے تشریف فرما ہن، مہمان ہن، انہاں کوں زحمت ݙیوݨ مقصود نہیں۔ میں تاں بڑی عرصے توں، میݙے مزاج کوں، میݙی طبیعت کوں تساں ڄاݨدے ہیوے جو جتنی دیر تساں عقیدت، احترام اور تہذیب دے نال میکوں سماعت فرمیندے وے، میں پڑھ گھندا ہاں، ورنہ میݙا مزاج ایویں ݙو قطعے پڑھ کے تے دعا چا ݙیوݨ۔ اگر تساں وطن دا سمجھ کے بھئی صفدر کربلائی اپݨے علاقے دا ہے، قبلہ شوکت رضا شوکت صاحب وی پڑھ ڳئے ہن، میں اس ویلے دا منبر تے موجود ہاں، قبلہ ہوݨاں وی آ ڳئے ہن۔ میں انہاں دی موجودگی دے وچ کجھ لمحے تہاکوں ولایت سݨواواں چا، اگر اجازت۔ اے حیدری۔ پہلا قطعہ سرائیکی زبان دا، جناب دی حسین سماعتاں دی نذر قبلہ سلیم شاہ جی۔ میں آکھیا روشنی، روشنی دے کم آئی ہے۔ شاعر کولوں مصرعے ہوندے ہن۔ شاعر ہک پورھا کریندا ہے، لفظاں دا نظام، لفظاں دا جہان بݨیندا ہے۔ تے اوں جہان دے وچ میں تہاکوں نیوݨا چاہندا ہاں۔ میں کہ روشنی، روشنی دے کم آئی ہے، ݙیوا ٻجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ تھک کے نہ سݨو، اڳلا مصرع تہاݙے واسطے پڑھدا پیاں۔ میں کہ روشنی، جئیں بندے کوں عقیدہ سݨݨ دا ݙا آندا ہے، او سر چاوے، باقیاں کوں چھٹی ہے۔ میں کہ روشنی، روشنی دے کم آئی ہے، ݙیوا ٻجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ میں آکھے حر عبادت دے سر تے نہیں بخشا، کہیں دے پیراں دی خاک کم آئی ہے۔ اللہ، جنہاں کوں سمجھ آئی ہے بھائی، حیدری۔ سبحان اللہ۔ قبلہ۔ بڑی مہربانی سئیں، تہاݙی داد میݙے واسطے سند اعزاز ہے۔ روشنی، روشنی دے کم آئی ہے، ݙیوا ٻجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ اے مغالطہ اپݨے ذہن اچوں کڈھ چھوڑ۔ صفدر کربلائی ببانگ دہل منبر تے پیا آہدا ہئی وی، حر عبادت دے سر تے نہیں بخشا۔ بھائی منور، تہاݙی کیا بات ہے، ہتھ سلامت رہون شاہ جی، بیٹے دے درجات بلند ہوون۔ حر عبادت دے سر تے نہیں بخشا، کہیں دے پیراں دی خاک کم آئی ہے۔ ساری توجہ ݙیکھ کے چلو سلام دے ݙو چار شعر ٻئے وی پڑھداں۔ میں کہ خود اپݨے دامن کوں جال ڳئی ہے۔ جئیں بندے کوں ادب سݨݨ وقت ݙا آندا ہے بھائی جان، میں کہ خود اپݨے دامن کوں جال ڳئی ہے، ہوا چراغاں کوں ٻال ڳئی ہے۔ یار، کیکوں اے ونڄ کے سݨواؤں یار، اے ادب۔ اگر تساں اے ڳالھ ہی نہ سݨسو، کون پڑھسی؟ میں کہ خود اپݨے دامن کوں جال ڳئی ہے، ہوا چراغاں کوں ٻال ڳئی ہے۔ خدا کوں خطرہ ہا کربلا وچ، بتول خطرے کوں ٹال ڳئی ہے۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ بسم اللہ شاہ جی۔ اللہ اکبر۔ حیدری۔ اچھا سئیں، ولا پڑھداں سئیں۔ خود اپݨے دامن کوں جال ڳئی ہے، ہوا چراغاں کوں ٻال ڳئی ہے، خدا کوں خطرہ ہا کربلا وچ۔ بھائی ثمر عباس، مدثر بھائی، میں کہ خدا کوں خطرہ ہا کربلا وچ، بتول خطرے کوں ٹال ڳئی ہے۔ اگر توں اپݨے آپ کوں حاضر کر تاں اڄ دی مجلس دا جُڳ شعر پڑھدا پیاں۔ خدا کوں خطرہ ہا کربلا وچ، بتول خطرے کوں ٹال ڳئی ہے۔ ہر بندہ شاعر ہی نہیں ہوندا تے ہر بندہ شاعر آکھ ہی نہیں سڳدا۔ مصرع تہاݙی سماعتاں دی نذر پیا کریناں۔ اے پاݨی خاک شفا توں گھٹ نہیں، کیوں جو فضہ برتن اگھال ڳئی ہے۔ ٻولو جنہاں کوں الاوݨ دا راہ آندا ہے بھائی جان۔ سارے ٻولو بھئی پچھلے احباب، حیدری۔ قبلہ بڑی مہربانی سائیں۔ اللہ اکبر۔ اے پاݨی خاک شفا توں گھٹ نہیں۔ بس 2 یا 3 منٹ دی مزید زحمت ہے۔ اے پاݨی خاک شفا توں گھٹ نہیں، جو فضہ برتن، جو فضہ برتن اگھال ڳئی ہے۔ چل، مولویت دی ذات دی تاں میں پہلے وی ہاں۔ چلو توں تاں داد ݙے چا، شعر پڑھاں۔ اتھاں، اتھاں عمامہ نہیں پہنچ سڳدا جتھاں قلندری دھمال ڳئی ہے۔ جئیں بندے دے عقیدے اچ گنجائش ہووے، او الاوے، باقیاں کوں چھٹی ہے۔ قبلہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر، بسم اللہ سائیں۔ اچھا سائیں، ولا پڑھداں۔ خود اپݨے، بسم اللہ، خود اپݨے دامن کوں جال ڳئی ہے، ہوا چراغاں کوں ٻال ڳئی ہے۔ خدا کوں خطرہ ہا کربلا وچ، بتول خطرے کوں ٹال ڳئی ہے۔ میں آکھے اے پاݨی خاک شفا توں گھٹ نہیں، جو فضہ برتن اگھال ڳئی ہے۔ شعر تساں آکھے مکرر کرو، میں آکھے اتھاں عمامہ نہیں پہنچ سڳدا، اتھاں عمامہ نہیں پہنچ سڳدا جتھاں قلندری دھمال ڳئی ہے۔ اگر تھکا نہیں تاں ݙو شعر ٻئے پڑھاں چا۔ مکالماتی سلام۔ بھائی جان، ڳالھ اے ہے، بھائی الطاف، مولا اے اہتمام آل محمد دے دربار اچ قبول فرماوے۔ ڳالھ سݨو، ادب تے داد گھنݨا ٻہوں مشکل کم ہے۔ میکوں جتنی دیر وی تھی ڳئی ہے، میں کوئی کمزور مصرع نہیں آکھا۔ تے میں اسے معیار کوں قائم رکھݨا چاہناں۔ مکالماتی سلام منبر دی تاریخ دے وچ، سرائیکی زبان دے وچ، اے صفدر کربلائی کوں اعزاز ہے جو منبر دے اتے مکالماتی سلام میں پڑھائے۔ ہݨ اگر کوئی پڑھسی تاں میݙے بعد پڑھسی۔ مکالماتی سلام دی تعریف کیا ہے؟ ݙو افراد دی آپس دے وچ گفتگو، مکالمہ کرݨا۔ میں آکھیا، ݙسا میݙی ہنجھ۔ میں پہلے وی آکھا ہے، ہر بندہ ادب تے نہیں الا سڳدا۔ چلو توں سوچیسیں تے سہی جو میں کیا پڑھدا رہیا ہاں۔ حیدری! مکالماتی سلام۔ پہلا میرا سوال، بھائی ثمر عباس، میں آکھیا، ݙسا میݙی ہنجھ، نڳال گھنسیں؟ شاہ صاحب، تہاݙے عقیدے دا شعر پڑھدا پیاں۔ آخری ݙو شعر، دعا تے اجازت۔ میں آکھیا، پہلا میرا سوال ہئی، ݙسا میݙی ہنجھ، نڳال گھنسیں؟ اس آکھے، نڳال گھنساں۔ ادھے مصرعے دے وچ سوال، ادھے مصرعے دے وچ جواب۔ میں آکھے، ݙسا میݙی ہنجھ، پیر اختر شاہ جی، ݙسا میݙی ہنجھ، نڳال گھنسیں؟ اس آکھے، نڳال گھنساں۔ جیڑھا اڳلے مصرعے تے نہ ٻولا، اوکوں ادب سݨݨ دا ݙا ہی نہیں آندا۔ ݙسا میݙی ہنجھ، نڳال گھنسیں؟ اس آکھے، نڳال گھنساں۔ میں آکھے، توں اتنی جنت سنبھال گھنسیں؟ اللہ اکبر۔ جنہاں کوں سمجھ آئی ہے، او الاؤ بھائی۔ بھائی عامر عباس، تہاݙی نذر مصرع کریندا پیاں، دعا ݙیندا پیاں۔ بسم اللہ سائیں۔ میں آکھے، ݙسا میݙی ہنجھ، نڳال گھنسیں؟ اس آکھے، نڳال گھنساں۔ میں آکھے، توں اتنی جنت سنبھال گھنسیں؟ سنبھال گھنساں۔ حسین حر کوں اے مشورہ ݙے کے چپ کھڑا ہے۔ کیڑھا؟ بہشت گھنسیں، رومال گھنسیں، رومال گھنسیں۔